دلگوش، تران مراگش ءِ مہمانانی ہیال ءُ ہبر آیانی وتی جندئیگ انت، گدان ٹی وی ءِ تپاک کنگ المی نہ انت۔ گدان ٹی وی وتی چاروک ءُ گوشداروکانی ہاترا یک وسیلہ یے کہ درشان ءِ آزاتی ءِ سرا یقین داریت ءُ وتی لس مہلوک ءِ آسراتی ءَ پہ نبشتہ کار ءُ کواس، سیاسی ءُ مذہبی سروکاں ہمایانی جند ءِ زبان ءَ ہبر کنگ ءِ موقع ءُ آسراتی دنت۔ گدان ٹی وی ءِ چاروکاں مئے پرمہریں سلام سر باتاں۔ شرفمنداں ہر جاگہ ءُ ہر کجا ات، شات ءُ گل بات ات۔ ما بلوچستان ءِ تہا یا بلوچ ءِ بابت ءَ مروچی ہبر کناں کہ ایش پوسٹ ماڈرن ایج تو گوشت کرت کنے کہ یا کہ ڈیجیٹل زمانگ تو گوشت کرت کنے۔ تو گندے کہ دنیا I T ءِ سرا، I T ءِ بنیاد ءَ یا کہ ایندگہ تہرانی سرا کجا کجا سر بوتا اور بلوچ زندگی ءَ اگاں تو بچارے انگت ہما اسٹون ایج ءِ، ہما سنگ ءِ زمانگ ءِ وہد ءِ تہا زندگ انت ءُ سروائیو کنگ ءَ انت۔ مروچیگیں زمانگ ءَ یک بلوچ ءِ اوشت ءِ یا بلوچ ءِ پدمنتگی ءِ کہ آ لبزانک ءِ تہا بہ بی، سیاست ءِ تہا بہ بی، چاگرد ءِ تہا بہ بی یا کہ ایدگہ مذہبی حوالہ آں بہ باں، گڑا ہما نزوری، ہما کمی، ہما پدمنتگی ءِ سبب چی آں؟ آیا بلوچ وت انچش نزور اور نالائق اور یا کہ نابود بوتہ کہ آئی وترا وت رکینت کرت نہ کرتہ، یا کہ دگہ انچیں فورس آں، طاقت آں کہ بلوچ ءِ سرا قبضہ بوتگاں یا کہ بلوچ ءَ را نفسیاتی حوالے ءَ، ذہنی حوالے ءَ، مالی حوالے ءَ جنجال کنگ ءُ چہ وتی جند ءَ سندگ ءِ برابر ایں۔ مرچی گپ کناں ما بلوچ جیڑہانی سرا، بلوچستان ءِ جیڑہانی سرا کہ ما گپ کناں، گڑا ایشی سرا یک مراگشے کم بوت، پورا بوت کرت نہ کاں، چوش کہ ما گنداں ہستیں جیڑہ کہ انی ہستاں، چہ ایران اور بلوچستان ءِ بارڈر ءِ سرا یک قسم ءِ سیمسر کہ گول سمت لکیر کشتہ، اودا چہ بگر تاکہ زرے تہا یا کہ تا کراچی ءَ بریے، ہر جاگہ ءَ بلوچ یک ظلمے ءِ، یک زوراکی ءِ آماچاں اور مدام دگانی سرایاں، روڈانی سرایاں اسٹرائیک کنگایاں، چاہے کالجانی اسٹوڈنٹ بباں، چاہے ایندگہ تہرانی۔ مرچی مئے تران مراگش ءِ مہمان ایں مئے دیدگیں سنگت واجہ عزیز سنگر کہ آ یک جوانیں احوالکارے اور خاص کر منا نبشتہ کاری سک باز دوست باں کہ بازیں چیزانی سرا آئی راستہ اور تچکا مدام نبشتہ کاں۔ تو مرچی ما آئی ءَ را ہمے بابت ءَ سرپدی زوراں کہ بوگا ایں چے اور ایشاں کنگا ایں کئے اور ایشانی حل چوناں۔ جی، منتوار واجہ عزیز صاحب، شما آہتے مئے دیوان ءَ مرچی۔ مہربانی، مہربانی شمس صاحب۔ چوش کہ ما گپ کو کہ حالات اور جیڑہ باز آں، من ترا یک ٹاپک ءِ سرا یک جاہ گپ نہ کناں، چونکہ تو یک احوالکارے، نبشتہ کنے تو بازیں چیزانی سرا تئی تجزیہ اور نظر میں دیستہ ہستاں، جوان آں تو نبشتہ کنے۔ ترا چہ علاوہ ہمے بازیں جوانیں سنگتاں کہ مرچاں نبشتہ کنگا آیاں۔ بلے من ترا یک ہمے گپاں کہ ما سوشل میڈیا ءَ گنداں یا کہ ما ایدگہ نیوز پیپرانی تہا ادا گندگا آیاں کہ بلوچستان ءِ تہا حالاتانی جاور و انچوشاں کہ کسے اگاں فیس بک ءَ کمنٹس ءَ کاں یا آئی سرا اوں مسئلہ ایں، کسے اگاں گپے کاں، اسٹیج ءِ سرا کسے شعرے اوں نبشتہ کاں۔ اے حالات اور اے جیڑہانی تہا مرچیگیں دور ءَ بلوچ احوالکارانی زندگی چہ پیم ءَ گوزگا ایں اور آ وتی فیلڈ ءَ چہ وڑا انصاف کرت کناں یک نبشتہ کارے، یک صحافی یے؟ بچار شمس صاحب، ادا باز بلوچستان ءِ توکا باز ایلیمنٹس آں اور آ جو استیں ادا باز معاملات ءِ توکا جو استیں مداخلت بھی بہ گئے اور خاص کر میڈیا ہاؤسز آں، میڈیا ہاؤسز بھی وتی جو استیں فرض ادا کنگا نہ آں، چیا کہ مرچی دورا جو استیں میڈیا ہاؤسز جو استیں پروفیشنلزم آنی توکا ختم بوتا، آ ٹوٹل کمرشل بوتگاں۔ تو ما انوں ادا گپاں ادا قومی میڈیا جو گوشگ بی وترا، جو مزنیں مزنیں چینل آں ادا، جو آیانی گروپس ایں، آیانی توکا اخبارات آں، ہما گروپانی توکا چینل آں، آئی توکا انگریزی اخبار بھی ہستاں، آئی توکا اردو بھی ہستاں، آئی توکا جنگ گروپ ایں، آئی توکا ڈان گروپ ایں، آئی توکا نوائے وقت گروپ ایں، دگہ گروپ ہستاں جو استیں، لہتے لاہور بیسڈ ایں، لہتے کراچی بیسڈ ایں۔ تو وابا ایشی توکا لہتے میڈیا انچی ہستاں ریجنل آں۔ آئی توکا سے سندھی اخبارات آں، آئی توکا بلوچستان ءِ اخباراتاں جو آئی توکا انتخاب، آزادی اور دگہ اور سندھیانی توکا استیں کاوش ایں، عوامی آواز ایں، یہ جو استیں ریجنل توکا کایاں۔ اور انچو چینل بھی ریجنل جو استاں، انچو استیں قومی وترا گوشگ بی آ جو استیں مزنیں دگہ میڈیا ہاؤسز آں۔ تو یہ میڈیا ہاؤسز استاں، بیسیکلی یہ کنٹرولڈ میڈیا ہاؤسز آں، جو قومی میڈیا گوشگ بی، ما ریجنل ءِ گپا نہ کناں، ریجنل ءِ سرا ما رندا کایاں۔ آ جو استیں باقاعدہ ادا جو استیں آیاں کمرشل بنیادا جو استیں آواں یہ چینل وتی لانچ کرتگاں، وتی میڈیا ہاؤسز لانچ کرتگاں۔ آ باقاعدہ ڈکٹیشن ءِ سرا الاں چے دئیگی ایں، چے نہ دئیگی ایں۔ ادا نوں یہ دو چیزاں، ادا میڈیا توکا دو چیزاں، یک ایسے جرنلسٹ کمیونٹی ایں، یک ایسے میڈیا ہاؤسزانی مالکان آں۔ نوں مالک لازمی گپے، مالک جو استے ہر چیز پالیسی داں، آ جو استے ادا نشتگے ہما پالیسی حسابا جو استے آ نیوز تو رپورٹر آ جرنلسٹ داں، آن ایئر چے کنگی ایں، چے نہ کنگی ایں، آ نوں مالک ءِ دستا ایں۔ نوں مالک آئی توکا چانٹی کاں، آئی توکا چاری، آئی توکا گیچن کاں۔ نوں گیچن توکا نوں آ چے جو استے آئرا شر لگی، چے شر نہ لگی، تو آ لازمی ایں آ جو استے ہما حسابا الگیں جو آئرا گوشگ بی۔ گوشوک آیاں آ تو بھی زانے، من بھی زانی۔ تو ادا جو استے میڈیا، جو استے قومی میڈیا گوشگ بی، جو ما ایرا نام نہاد میڈیا گوشیں، آ جو استے وتی فرائضاں اور صحیح طریقہ کنگا نہ، نہ رپورٹنگ کنگا۔ اور کائے تو بلوچستان صورتحالا یا بلوچ سرزمینی توکا یا لیاری بی یا کراچی بی یا گوادر بی یا پسنی بی یا پنجگور بی یا کوئٹہ بی یا کوہلو بی یا ڈیرہ بگٹی بی، آئینی خبر جو استیں باقاعدہ جو استیں لوکل جو اخباراتاں آئی توکا کوریج تو کئیت ایں، لیکن لوکل اخبار چکا تک جو استیں آئرا جو استیں کور کنا، آئینی سرا بھی پابندی ایں، آوانی سرا بھی گوشگ بی کہ بھئی شمئے ما اشتہاراں بند کنیں۔ ہما ریجنل اخباراں آ تقریباً جو استیں انوں آئینا اشتہار نہ ملگا ایں کئی سال ایں۔ تو آئی توکا انتخاب بھی استیں، آئی توکا آزادی بھی استیں۔ یہ جو اور دو اخبار استیں مئے بلوچانی بند کنگ بوتا، آئی توکا یکے آساپ بوتا، آ بند کنگ بو، آئی توکا جو استیں توار بو، آ بھی بند کنگ بو۔ تو یہ انچیں معاملات آں چو تو ادا باز پریس کلب بھی مئے یک زمانگے بند بوتگاں، آئی توکا خضدار پریس کلب سمیت بازیں پریس کلب ادا بند کنگ بوتگاں۔ تو حالات جو استیں ادا ہمے پیمیں وار زون ایں۔ تو ادا یہ گوشت کنے کہ ہما جوانیں رپورٹنگ بیگ لوٹی، آ رپورٹنگ جو استیں یہ حالاتانی مطابق آ رپورٹنگ کنگ بیگا نئے۔ اور آئی توکا جو استیں ہما پالیسیاں، ہما پالیسیانی مطابق آ بلوچستان ءَ جو استیں اودا جو ایشو آں، ایون سوشل ایشو بھی بلوچستان ءَ چست کنگ بیگا نیاں۔ پولیٹیکل ایشو تو وتی نیمگا ایں۔ ٹھیک ہے نا؟ یہ صورتحال ایں ادا۔ اچھا، دومی یک گپ ایش کہ تو ہمے گپ ءَ تو گوشگ ءَ ات کہ اے کمرشل بنیاد ہر چیز کہ چلگ ءَ ایں، راستی واقعی ہر چیز استاں پاکستان ءَ، بلے دومی نیمگ ءَ تو چارے کہ بلوچانی جند و ہر ٹیم ءَ وازمندگیں یا محتاجیں ہمے کمرشلانی اور ہمے پاکستانی، ہمے پنجابی ہر کس کہ جوڑ کرتگاں چینل ہمایانی۔ آیا اے ہمے کہ پارٹی کہ اینکہ وہدیں 70 سالیں پہ پاکستان نشتگاں، ایشانا تنگسی چوشیں سنچے یا کہ چوشیں پروگرامے ہچ تو نگندگا ہے کہ یکے ءَ میڈیا ءِ نیمگ ءَ توجہ داتا کہ درہا گوشگا کہ بلوچ ءَ را توار نے، بلوچ ءَ را ایش نے۔ آیا بلوچ ءَ را انچو زر ہم نے کہ پہ وتی یک قومی میڈیا ءَ جوڑ کرت بکاں؟ بچار بلوچ ءَ را بالکل ادا تو انجو تو اے چینل اودا چے وتی لانچ کرتا تو نشتگے ڈن ملکا امریکہ چے۔ تو ادا حالات ہمیشاں کہ ما ہمے پیم کرتا مردمانا کہ ادا جو میڈیا ءَ ترا جو سے لائسنس دیگ نہ بئی، ٹھیک ہے؟ بلوچی چینل ءِ واسطہ ترا جو سے کوئی لائسنس دیگ نہ بئی۔ سرائیکی تو گوشت کنے، تو سرائیکی ہر چے چینل ءَ پچ کرت کنے، ایون تو پشتو چینل پچ کرت کنے، ایون تو سندھی بے تحاشا چینل پچ کرت کنے، لیکن بلوچی چینل ءِ واسطہ جو سے ترا اجازت اور لائسنس ترا مزید نہ داں۔ نیست ایں۔ تو ادا جو استیں ہر چیز ایں، جو استیں آپ پیمرا ءِ دست ءَ ایں، پیمرا ءِ یا حکومت ءِ دست ءَ ایں، آ جو استیں شاید ہمے وجہ ءَ چہ بلوچی چینل ءَ را زیادہ یا بلوچی میڈیا ءَ را زیادہ اہمیت نہ داں، آئی حوصلہ افزائی نہ کاں۔ ہمے واسطہ اگر ہمے اخبارات بھی ہستاں، ہمیشانی بھی حوصلہ افزائی نہ کاں، مالی حوالے ءَ آیانا استیں کشگ ءِ نیمگ ءَ برگ ءَ ایں۔ لازمی استیں آئی اکانومی ءِ سرا حملہ کنے، آئرا تو مالی حوالے ءَ پس محروم کنے، آ تو وسائل نہ بی، آ بھی جو استیں اخبارات بند بیاں۔ جی ہو، ہمیش ما اے و چینلانی گپیں، ہمے کہ کیبل چلگایاں ملک ءَ، مئے پنجگور ءَ، تربت ءَ، ایدگہ چلگایاں، اے اوں ہمایانی کنٹرول ءِ مطابق آں اور باقاعدہ گوشنتش کہ شما کجام شور چلائینگی، کجام چلائینگی نہیں، ہر ہفتہ ءِ سر کائیں ایشاں مطلب چان بین کنیں، کیبل آں چینل آں بل۔ خیر جوان، من ترا دگہ جستے کناں کہ تئی یک ما آرٹیکلے ونتگ ات، تو نبشتہ کرتا، تئی بازیں آرٹیکل آں کہ آیانی سر گپ کنگی ایں، بلے ایشی سر کہ انو گوں مرچیگیں حالتاں گوں ہمدپ ایں۔ تئی یک آرٹیکلے من دیستگ ات، تو نبشتہ کرتگ کہ گولڈ سمتھ لکیر ءَ را مرگ ءِ لکیر ءِ تو نام داتگ کہ موت کا لکیر۔ تو پدا تو گوشگ ءَ کہ مطلب ایشی اوورآل تو چیزاں نبشتہ کرتہ ہسٹری ءَ را اور آئی پشدر ءَ را، بلے انو مئے چاروکاں تو گوشت کرت کنے کہ ہمے گولڈ سمتھ لکیر ءَ بلوچ ءَ را چنچو تاوان داتا؟ یہ اصل ءَ یہ برطانیہ ءِ جو استیں یک ہما تقسیم در تقسیم کنگ ءِ پالیسی ایں۔ جب ادا برطانیہ ادا ہما زمانگ ءَ آتا 18ویں صدی ءَ، تو بلوچ ءَ جو استیں برطانیہ را ٹف ٹائم داتا، آئی ریزسٹ کرتا۔ بلوچ ءِ تاریخ ءَ، بلوچ سرزمین ءِ توکا تو ہمیشہ جو استیں انویڈر ءَ را کدی ایکسپٹ نہ کرتا۔ جب ادا آتا برطانیہ، یک وارے بوتا مکران ءِ توکا۔ آ مکران ءِ توکا وارے بوتا، آئی توکا جنگے بوتا، آئی گوک پروش ءِ جاگے سرا، گوک پروش جو استے تربت پسنی ءِ راہ ءِ سرا ایں۔ جی، جی۔ اودا بلوچ خان نوشروانی، آئی شہادت آئی بوتا۔ آ ہما زمانگا جو استیں انگریز جو پسنی اور تئی یہ اورماڑو اور تئی جیونی یہ کوسٹ ءَ قبضہ کاں، یہ جو استے پیش قدمی کاں بلوچستان ءِ مکران ءِ توکا۔ تو اودا جو استیں بلوچ خان نوشروانی جو استے ریاست خاران ءِ نوابانی خاندان ءِ یک مردمے بی اور آ جو استیں مکران ریاست ءِ اور واسطہ جنگ کنگ ءِ واسطہ ادا ریاست چار بیاں ہما زمانگا۔ تو یکے قلات اور بلوچ کنفیڈریشن جو بی آ جو استیں یہ چار ریاستانی سرا بی، آئی جو استیں مرکز جو قلات بی۔ تو آ جو استیں کنفیڈریشن بنیاد آ جو استیں بلوچ جو استیں مدد لوٹی۔ تو یہ جو استیں ادا مکران ءِ آ زمانگا گچکیانی اور بلیدیانی اور ہوتانی اور یہ مختلف علاقہ توکا مختلف استیں۔ ادا جو استیں ہما حکمران بوتگاں، ہما قبیلہ ءِ مردم بوتگاں۔ آئی توکا گچکی، ہوت، تئی کیچ توکا سنگور بوتا، تئی تمپ توکا ہوت بوتا، مند توکا رند بوتا، بلیدہ توکا بلیدی بوتگاں۔ گچکی جو چونکہ ادا مکران ءِ نواب بوتگاں اور آ بھی جو استیں پنجگور یہ علاقہ سجے ریاست مکران بوتا۔ تو یہ دگہ ریاستانی کرا جو بلوچ خان ءَ گڑا یہ مدد لوٹاں، بلوچ خان ادا جو استیں جنگ کاں، آ جو استیں آ شہادت حاصل کاں، گڑا جو استیں یہ جنگ واپا باز زمانگا چہ گڑا ہمیشہ یہ مکران ءَ تقریباً یہ قبضہ کناں انگریز۔ تو انگریز چاری یہ بلوچ آرا جو استیں، بلوچ توکا یک مزاحمتی یک قوتے استیں، یہ مزاحمتی قوت چون ختم بئی؟ تو آ مزاحمتی قوت ختم کنگ ءِ واسطہ آئی یک پالیسی ہے، آئی بلائیں کہ آئی مغربی اور مشرقی بلوچستان جو استیں آئی جوڑ کنگ بو۔ آ مغربی بلوچستان جو استیں مرچی سیستان بلوچستان گوشگ بی اور مشرقی بلوچستان مرچی موجودہ پاکستان گوشگ بی اور افغانستان ءِ لہتیں حصہ ءَ برنتے۔ تو ادا استے گولڈ اسمتھ لائن جو استے لکیر کشگ بئی، آئرا گولڈ اسمتھ لائن جو استے انگریز بلائنی اور مرچی گولڈ اسمتھ لائن ہے، آ جو استے مختلف ڈسٹرکٹ آئی لوڑا لگا ہیں، ایرانی بلوچستان ہے گونا موجودہ ایرانی بلوچستان گوشگ بئی، ما آئرا استے ایرانی بلوچستان نہ منیں، ما آئرا مغربی بلوچستان گوشیں، ما گوشیں بھائی یہ بلوچستان ہے، مئے سرزمین ہے، یہ استے زور زبردستی مئے سرا تہمت کرتا انگریزا، یہ لائن بلائنتا۔ اور مئے تاریخی طور پر اور مئے خونی طور پر، مئے جغرافی طور پر مئے یکیں ایران، ایرانی بلوچستان، ما ایرانی بلوچستان نہ منیں، ما جو استیں ادا نشتگیں، ما مشرقی بلوچستان، ما گوشیں بھائی یہ بارڈر زور زبردستی جتا اور ما یہ زور زبردستی جو استیں مرچی روچ تک جو استیں انو ایشاں اسے سیل کرتا۔ تو یہ انگریز زمانے کے پالیسیاں اور یہ پالیسیاں نا ہنوز انگا استیں، انگا ایشاں ہمائی تسلسل جاری ہیں اور یہ کدی بند کننتے، کدی پچ کننتے۔ نو شما بھائی ادا شما کرے، یہ سرحد علاقہ انتو کا نشتگے نا، ادا بجلی بھی ایران چے آئے گئے، سبزی بھی ایران چے آئے گئے، صنعت تو نہ جتا، روڈ تو نہ بلائینتا۔ ادا تو بھائی، یہ لائن ءَ تو ہما ٹائم ءَ بند کنے، ہما ٹائم ءَ یہ گیٹ ءَ بند کنے، ادا تو استیں، ساری ءَ صنعت بجاں، متبادل تو روزگار بدے بلوچ ءَ را۔ بلوچ ءَ را تو متبادل نہ روزگار دیگا ئے، نہ کار دیگا ئے، اور تو ہچ بھی دیگا نے، تو برزا چی واپا تو استیں ہمیں سبزی بھی کاری، کسے تیلے کاری، وتی گزارہ ءَ کاں، وتی ذریعہ معاش ءَ کاں، تو آئرا بھی بند کنے۔ تو یہ معاشی قتل ہے۔ تو یہ ایشی پالیسیانی ساری تو یک جوسے پالیسی بدے بلوچ تاکہ زندگ بہ بی، زندگ نہ بی تو ادا لازمی گپے جو استے یک ساری ءَ چہ یک مسئلہ حل گئے بلوچانی توکا، یک بلوچستان توکا یک ماحول پیدا بوتا۔ ہما ماحول انگا زیادہ مزید جو استے، آئرا جو استے، مزید تو آچ دے، اور آچ جو لگی تو لازمی گپے آ سرد تر نہ داں۔ جی، یہ ہمیں گپا کہ تو گوشگا کہ انگریزانی سازش بوتا کہ ایشاں مطلب گل سمت لکیر کشتا اور بلوچ را بہر کرتا، انچو بہر کرتا کہ یکی دومی زبان تا فرق بوتا، یکی دومی را سستا، دوری آرتا۔ پدا ہما نزیک ءَ کہ سیاد و وارث بوتگاں، آ مطلب سیمسر آخر ءَ تک مرچی آتا کہ ٹٹ جنگ بوتا یا کہ باڑ جنگ بوتا، بند کرتا۔ بلے دگہ یک ہمے وڑیں سچویشنے کہ حالاتے کہ بلوچستان ءَ، پاکستانی بلوچستان ءِ تہا استیں کہ پاکستانی بلوچستان ءَ را اوں دو جاگہ ءَ بہر کنگ، فرض کن جنوبی بلوچستان اور کاغذی کارروائیانی تہ گیشتر بوتگاں، ایشانی ایف سی ءِ تہا، فوجی مشن ءِ تہا، پولیس ءِ تہا، آئی جی و ڈی I جی بنیاد ءَ۔ باقی انو گوشگا کہ ما جنوبی بلوچستان ءِ مطلب ہیڈ کوارٹر ءَ اوں گوادر ءَ کناں گوں۔ نوں تو چی سرپد بئے کہ اے ہما یک تسلسل ءِ یک کڑی یے کہ اے بلوچستان ءَ را اوں انچوش کناں کہ اے باندات ءِ روچ ءَ یک گولسمت لکیرے جوڑ بہ بی، انچیں دوری ءَ پہ ما پاد بیت؟ جی، جی، بالکل، یہ ہما پالیسی ایک تسلسل ہے۔ ادا جو سے بیسکلی یہ تقسیم در تقسیم کنگ ءِ مقصد ہمیش ایں، مزید تقسیم کنگ ءِ جو سے بلوچ مرکزیت ہے نا، بلوچ مرکزیت ءَ را ختم کنگی ایں۔ جب بلوچ مرکزیت ختم بئی، دو حصہ ءِ توکا بھی جنوبی بلوچستان ءَ تو بلائن ءَ بلوچستان توکا دگہ گوادر ءَ را تو آئرا کیپٹل کنے، تو یہ بلوچ مرکزیت ءَ ختم کنگ ءِ واسطہ یہ کسے پلان ہے۔ چیا کہ ایشی ءِ توکا تو بلوچ ءَ را ڈیوائیڈ کنے تو انتظامی حوالہ ءَ چے۔ جب انتظامی حوالہ ءَ بلوچ جو استیں بلوچستان توکا دو صوبہ بنا، تو انتظامی حوالہ ءَ تو لازمی انتظامی یک انچیں معاملہ تھا، اکانومی ءِ جو استیں رشتہ ختم بئی، اور اکانومی ءِ رشتہ ختم بئی تو جو استیں یک دومی ءِ گنا آئی سے تعلق جو استیں آ ختم بئی رو، اور آ تعلق اے پیم بی کہ ہر چیزے مرچی مادی دور ہے، مادی دور توکا تو ہمیشہ یک بچار کہ رشتہ جو استے پیسہ ءِ بنیاد ءَ چی بی۔ تو یہ لوٹاں کہ یہ رشتہ انتظامی امور سرا بہ بی اور اکانومی بنیاد ءَ رشتہ قائم بہ بی، انتظامی حوالے ءَ قائم بہ بی، تا بلوچ عسکری حوالے ءَ کمزور بہ بی، بلوچ مرکزیت ختم بہ بی، تاہم بلوچ خونی رشتہ جو استیں، لازمی ہے مادی دور ءِ خونی رشتہ واپا کمزور بئی۔ جب خونی رشتہ کمزور، لازمی ہے بھئی کہ مادی دور ءِ پیسہ ءِ بنیاد ءَ جو استیں تئی اکانومی بنیاد ءَ تئی رشتہ جوڑ بئی، تو استیں خونی رشتہ کمزور بیاں اور آئی ءَ چہ جو استیں بلوچ کمزور بی۔ جی، اے ما دگہ یک جستے ترا کناں، مرچیگیں جاور حالانی سر ءَ کہ تو گندگ ءَ ئے کہ انو پدا ما گیشتر جست مکس آں، اوار توار آں، بلے ہمے جاور کہ انو چلگ ءَ آں، جیڑہ کہ ہر چیز استاں۔ یک نیمگے تو ما گنداں کہ فرض کن انو کہ تو وت مثال داتاں کہ بارڈر ءِ سرا، بارڈر بند بوتا، اود روزگار ءِ مسئلہ، پدا اود مطلب سپاہ ءَ اوں آ بلوچستان ءِ تہا تیرگواری اوں کجا، پدا ادا اوں لٹ گواری اور تیرگواری، مطلب ہما بزنس ءِ پچ گرگ۔ دومی نیمگ ءَ تو رئے اود زر ءِ تہا، زراں اود کوسٹ گارڈ ایں، ادا ایف سی ایں، اود کوسٹ گارڈ ایں، تو دگہ فورس ایں کہ اود تئی مطلب ہما لاپ، ہما زر کہ ترا تئی جند ءِ ملکیت بوتا یا کہ ہما زمین ءِ اصلی ہما اوبادگاں، آیان ءَ شہ وتی جند ءِ لاپ ءَ زبہر کنگ۔ پدا تو کالج و یونیورسٹیانی تہا کائے، پدا جنک و بچکانی سرا حملہ کنگ اور جنگ۔ پدا دگہ ایش انت کہ تو کوئٹہ ءِ تہا مرچی انوں تو گندگ ءَ ایگل فورس ءِ وڑیں بدمعاشیاں یا کہ مردمان ءِ جنگ، کراچی ءِ تہا ملک ریاضی وڑیں فورس انت، طاقتاں کہ کایاں جنگ، دومی نیمگ ءَ منشیات ءِ وڑیں چیز اور دگہ یک انگتاں خطرناکیں چیزے کہ ڈیتھ اسکواڈ ءِ نام ءَ ایں یا کہ تو گوشت کرت کنے کہ ہما نامعلوم آں کہ ایشاں اوں کائیں گسانی تہا گونڈواں بجن اور زالبولاں پہ کش اور دور دے۔ گار و بیگواہ و اشاں بل، بلے انگت اے دریں چیزانی اے حالتاں بلوچ انو فیس کنگا انت۔ ہما بلوچ کہ پارلیمنٹ ءَ نشتگاں یا کہ سیاسی پارٹیاں بلوچستان ءِ تہا، آیانی تو ہچ چشیں حکمت عملی ءِ یک منصوبہ نہ گندے کہ آ اے درہیں مسئلہ انو بلوچ وتی ما آخری زند و مرگ ءَ سروائیو کنگ ءَ ایں کہ چشیں یک قومی منصوبہ نہ گندے کہ آ یکجا بہ باں، ہمے اے وتی مرچیگیں جاورانی سرا ہما فیڈریشن ءِ تہا بہ ننداں، ہما قانونی حوالے ءَ اسلام آباد ءَ چوشیں تو پروگرامے یا کہ ریزسٹے یا کہ توارے تو نہ گندگ ءَ، اے خالی جاگہ ءِ ہورکی ءِ وجہ چی انت تئی خیال ءَ؟ بچار ترا انچو شمس صاحب معلوم بی کہ ڈنک ءَ تربت ءَ یک ڈنک علاقہ ءَ تربت ءَ یک واقعہ بی، یک جنے یک گسی توکا پتراں لاتے دز اور آ جو استیں جن آدم سے ریزسٹ کاں اور آ سہ چار مردم بیاں، نفر بیاں، آ یکے را دوبارہ گیری، یکے را داری، تاہم آئرا جو سے آئرا تیر جناں، آ زخمی بی اور رندا وفات بھی بی اور آ مردم بھی گرگ بی اور آئی ءَ انچیں مطلب صورتحال ءَ مکران ءِ توکا پیدا بئی، ہما زمانگ ءَ استا، ہما زمانہ انوئی زمانہ، ہمے انوئی، زیادہ ٹائم نہ، پاری ئیں گپے، پاری پیراری، پیراری بھی نہیں، پاری ئیں گپے۔ تو پاری ہمے صورتحال ءِ توکا تو یہ انچیں مضبوطیں جو استیں یک گروپ ہے، آئی کے خلاف کسے جو استیں آواز چست کنگ نہ بو۔ ایون تربت ءِ توکا ایک واقعہ ہے بو، تربت ءِ مخلوق بھی جو استیں ترس لرز ظاہرہ جو استیں، آئی ترس لرز اور خوف انچت کہ گوادر ءِ توکا چار مردم جو استیں ہمے ڈنک ءِ مسئلہ ءِ سرا جو استیں پریس کلب دیما کئیت ءُ تقریر کاں اور آ استیں سوشل میڈیا ءَ وائرل بئی اور آ تقریر ہمکا تک جو استیں بلوچ قوم ءَ را جو استیں واپا پادائیگ ءَ چہ مجبور کاں اور انچیں یک جذباتی یک مناظرے بی کہ آ جو استیں چہ کہ میڈیا چو کہ کوریج نہ دئیگا ایں تو واٹس ایپ گروپانی توکا جو استیں ہما چار مردم ءَ جو استیں ڈنک ءِ واقعہ ءِ سرا جو استیں آواز چست کاں۔ گڑا آستے آستے جو استیں یہ صورتحال جو استیں بلوچستان ءِ مختلف شہرانی توکا، ایون کراچی ءِ توکا یہ ڈنک ءِ مسئلہ ءِ سرا واپا ریلی چست کنگ بئی، واپا کوئٹہ ءَ، واپا آستے آستے پنجگور ءَ، گڑا واپا تربت ءَ، گڑا مردم آنا جو استیں ہما خوف جو استیں مردم ءِ آستے آستے کم بیگ شروع بئی۔ تو آہستہ آہستہ واپا ہمے خوف ءَ چہ واپا رندا ترا معلوم ہے تو چکو یہ دریائے توکا جو استیں تو کوسٹ گارڈ ءِ گپا کنگا اتئے کہ کوسٹ گارڈ یا دگہ وفاقی ادارہ آں ادا آپریٹ کنگا آں۔ تو گوشگ ءِ مقصد ایش ایں کہ واپا یک مزنیں موومنٹ آئی ءَ چہ رند شروع بو، ہم منشیات ءِ ڈرگ ءِ خلاف۔ ڈرگ ءِ خلاف بھی یک خودرو تحریک جو استیں بلیدہ ءِ توکا چار جنیں آدم جو استیں زالبول جو استیں درکئے کہ بھائی ہمے مردیں آدم مرچی گستوکا مرا لاپ دوک مئے مردیں آدماں، مردیں آدم رواں اودا جو استیں تریاک، ہیرون، چرس کشگئے، ما گجا بوریں، کئے مارا جو استیں لاپ داں۔ تو ہمے بھی ویڈیو جو استیں وائرل بی، رندا بلیدہ ءِ جو استیں مخلوق جو استیں ہمت کاں جو استیں ریلی کشی، آ ریلی ءَ را خودرو طریقہ ءَ آ ریلی سجے مکران توکا تو دی، واپا ریلی سجے بلوچستان تا کراچی تک جو استیں ریلی پہ یک سلسلہ شروع بو، مردمانا خوف ختم بو، مردمانی آستے آستے تو واپا تو گوشگئے کہ واپا تو ہمے سوال کو کہ پولیٹیکل پارٹی جو استیں خاموش، ہاں بالکل، یہ سجے تحریکانی توکا جو ڈنک ءِ واقعہ بئی چا منشیات ءِ خلاف تحریک چلی، ایشی توکا کوئی پولیٹیکل پارٹی ءَ را جو استیں رول ادا کنگ لوٹی، آ پولیٹیکل پارٹی ءَ ہچ وتی رول ادا نہ کو۔ آ ہما پولیٹیکل ویکیوم ءِ وجہ چہ جو استیں ادا جو استیں مختلف استیں علاقانی توکا استیں مردم استیں از خود جو استیں مردم پاداتاں اور مردماں جو استیں یہ معاملاتانی سرا چارت اور یہ تحریک جو استیں چلت اور تو دیست آ تحریک چکا مضبوط بو اور لوٹی ایشیں کہ یہ پولیٹیکل پارٹیاں نا یہ مسئلہ چست کنگ لوٹی، چہ کہ پولیٹیکل پارٹیانی کرا جو استیں مینڈیٹ استیں مردمانی، یہ نہیں کہ پولیٹیکل پارٹی آسمانا چہ آتا، پولیٹیکل پارٹیانا بھی ہمیں مخلوقا جو استیں ووٹ داتا، مرچی آ سینیٹراں، مرچی آ جو استیں اپوزیشن توکا، مرچی آ قومی اسمبلی توکا نشتا، مرچی آ استیں بلوچستان اسمبلی توکا نشتا، مرچی سینیٹ توکا نشتا، تو آنی کرا پلیٹ فارم استیں، آ استیں یہ آواز جوانی سرا چست کرتگا، لیکن آ بدقسمتی ہے کہ آ جو استیں ایشانی کرا جو استیں، شاید آ ہما مردماں ہما قوتانا ناراض کنگ نہ لوٹاں، شاید ہما قوت ہمایاں جو یہ پولیٹیکل پارٹیانا اقتدار دیاں، آئی ہما قوتانا یہ ناراض کنگ نہ لوٹاں، چے کہ آ قوت ناراض بیاں، گڑا ایشانا جو استیں باندا اقتدار نہ ملی۔ تو منی گوشگ ءِ مقصد ادا باقاعدہ یہ نہیں کہ باپ پارٹی ءَ را گوشی، باپ پارٹی تو اکریں زیادہ پولیٹیکل پارٹی ہے نہ۔ ما جو استیں ہما جو گوشگاں ما نیشنل پارٹی ءَ را اور بلوچستان نیشنل پارٹی مینگل گروپ ءَ را جو کہ آئرا جو استیں مینڈیٹ استیں۔ تو آ پولیٹیکل پارٹی کمے استیں، پولیٹیکل کلچر آئی توکا استیں، تو آ بھی جو استیں ہما ادارہ نے ناراض کنگ نہ لوٹاں۔ اور انچو تو زانے کہ یہ پنجگور جو چے بگر تاں کہ گوادر تک رہو، تا افغانستان چے بگر تا چاگی خاران، یہ پورا ایک روٹ ہے جو استیں ڈرگ مافیا ایک روٹ ہے، یہ ہمیں کرے مزنیں روٹ ہے کہ یہ روٹ توکا جو استیں انٹرنیشنل ڈرگ ءِ روٹ ہے، آ ادا چے، ادا جو استیں آئی ہمکریں آمدنی ءَ چے انچو گوشگ بی کہ سعودی عرب ءِ تیل ءَ چے زیادہ آمدنی ہے یہ روٹ ءِ توکا استیں۔ اور آئی جو استیں یہ روٹ ءِ وجہ چے جو استیں ادا جو استیں چرس افیون واپا یہ لوکل جو استیں واپا ادا چے لوکل مارکیٹ ءَ بھی سیل بیگا ہیں۔ تو گوشگ ءِ مقصد استیں ہما لازمی ہے یہ ادا نو بلوچستان ءِ ہر 2 کلومیٹر سرا یک چیک پوسٹ ترا ملی۔ ہاں؟ تو ادا افغانستان ءَ چے بگر اکریں مزنیں روٹ ءَ تاں دریائے تک رو، کندی تک رو، تو ادا جو استیں ایشانا کوئی چیک کنوک نیست ہے؟ آیا یک سوالے۔ بھائی، اکریں مزنیں راہ ءَ ادا کانوائے الگائیں، ادا اکریں مزنیں ڈرگ روگائیں، ادا منشیات روگائیں، شمارا، شما نگندگائیں، شمئے پونز چیرا چے روگائیں۔ لازمی شمئے سرپرستی حاصل ہیں، ہمے ادارہ نی جو ادا بئیگائیں، ہمے ادارہ نی سرپرستی حاصل بئی تو روگائیں نا۔ تو واپس تو کائے تو سوال کو کہ بھائی ادا سے بحریہ ٹاؤن جو استیں بلوچانی ادا آبادیانا مسمار کنگائیں۔ تاریخی طور پر تو بچار ہے کہ یہ گگر پھاٹک تک جو استیں، یہ کراچی جو استیں بلوچستان ءِ حصہ بوتا۔ اور تاریخی جغرافی حوالہ یہ بلوچستان ءِ انگا تک جو استیں تو کلچری بچارے ادا کش گورے ہمکا جو علاقہ ہیں تا یہ کوسٹ ہیں، ادا ترا بلوچ ملی، واپس روے ادا جو استیں کوہ ہیں، کیرتر ہیں، آئی کرا جاوید، بحریہ ٹاؤن ہیں، آباد ہیں اور آباد کنگ بیگائیں۔ اور آئرا جو استیں سندھ گورنمنٹ ءِ جو استیں باقاعدہ جو استیں سرپرستی حاصل ہیں۔ آئی کرا 46,000 ایکڑ زمین انو آئرا دئیگ بوتا، جبکہ کورٹ ءِ باقاعدہ فیصلہ ہیں کہ آئرا 16,000 ایکڑ ءَ چہ زیادہ دئیگ نہ بئی، لیکن آئی بڑائینتا، کورٹ ءِ بھی فیصلہ نہ منگئے، کسے توار کاں آئی خلاف جو استیں پولیس رو ایف I R کاں، آئرا جاں، آئرا دھمکائینی، آئی پرائیویٹ جو استیں آئی گارڈ استاں، ہمکا بلوچ آبادیاں آئینا جو استیں مسمار کنگایاں۔ یہ درا اودا، جی۔ مطلب، اوورآل اگر تو چارے کہ درائیں جاگہ بلوچ اگاں، انچوش ما پیسر گوشت کہ یا تو زر ہوں پچ گرگ بوگا ہیں، اشکی ہوں پچ گرگ بوگا ہیں، اودا تی جزیرہ ہوں پچ گرگ بوگا ہیں، اور تی بارڈر ہوں پچ گرگ بوگا ہیں۔ بالکل، جزیرہ تا بلوچ۔ جی، جی۔ تو ہمے گوشگ ءَ ات کہ ساری ہمے گپ جت کہ ہمے کہ جنز کہ پاد اتکگ اتاں، موومنٹ کہ پاد اتکگ اتاں، ایشانی تہ سیاسی پارٹیانی ہچ قسم ءِ کنٹریبیوشن نیست ءَ، تو آ پبلک ءَ چہ شروع بوت، لس مہلوک ءَ چہ شروع بوتگ کہ ہمے گسے مردماں منشیات ءِ خلاف بوتگ، یک دز و ڈنگانی، یک ڈیتھ اسکواڈ ءِ ہر چیزے بوتگ، چہ عام پبلک ءَ شروع بوتگ۔ نوں من تہ یک ایشی کہ ہمے پارٹی کہ ہست، فرض کن ڈاکٹر عبدالمالک صاحب ایں یا کہ اختر مینگل ایں یا کہ ہمے کہ نیشنلسٹ اتر قوم دوست پارٹی گوشاں، تو انوں ما گندگاں کہ اے درہیں جاور حالاں درا ما گندگاں، فرض کن چو ما گوشتن کہ شن کہ چی چیش۔ نوں مرچی گوادر کہ ٹٹ بوگاں یا مرچی کہ اے حالت آتگاں، گڑا مرچی بی این پی مینگل اسٹرائیک کاں، جلسہ کاں یا کہ ڈاکٹر عبدالمالک اسٹیٹمنٹ داں یا کہ ہر کس کہ سروکاں سیاسی پارٹیاں نی دیاں، گڑا مرچی و عام مردم صحیح ایں نا کہ اے بوتہ، مرچی کارا و ٹٹا داشت کرت نہ کن نا، مرچی آ چیز کہ بوتہ کہ آ اینچو پلاننگ بوتہ، دنیا تا زر خرچ بوتہ، منصوبہ بندی بوتہ۔ نوں مرچیگیں ہڑتال ءَ ہما مردم، یک ماہیگیر ہوں صحیح ایں، مزدور ہوں صحیح ایں، حجام ہوں صحیح ایں۔ نوں مرچی تو اے چیز ءَ کنگ ءَ باید ایں اے پارٹیاں 20 سال ساری آئیں بزانتے کہ اے چیز بوگ ءَ، ہما وہد ءَ ایشاں یک قدم، یک اسٹیپے بزرتیں۔ تو چی سرپد بئے کہ ما ہمے جستانی سر ءَ کہ اے جست ترا اے کنگ لوٹاں کہ مئے ہمے سیاسی پارٹیانی نزوری چی آں کہ اے قومی مسئلہانی سر ءَ، یا تو انچوش کہ لانگ ٹرم ءِ پالیسی ہچ نیست کہ 20 سال ءَ بعد ما چے چون گندگ لوٹاں بلوچستان ءَ، یا بزاناں کہ بلوچستان ءَ تہ چی بوگ ءَ ایں؟ جی، جی۔ بے شمس صاحب، یہ جب تحریک جو الگ ہے تو یہ منشیات ہے یا ڈنک والا ہما جو ڈنگانی خلاف الگ ہے، تو ہما زمانگا ما جو استیں یک آرٹیکلے لکھتگا، روزنامہ آزادی کوئٹہ ءَ چپتگا، ما آئی ٹائٹل ات مصلحت پسندی سیاست، ٹھیک ہے نا؟ سیاسی جماعتانی مصلحت پسندی سیاست آئی ٹائٹل ات۔ تو آئی توکا ما ہمے گو کہ بھائی ایشانا دوئیں پارٹیانا، حالانکہ منی دوئیں سنگتاں، نیشنل پارٹی والا ڈاکٹر مالک زی ہم بھی شریں سنگت منی، اختر پارٹی ہیں، یہ بھی منی شریں سنگتاں، حال احوال بھئی، میں ہمیشہ گند نند بھئی، میں کرا کایاں کراچی پریس کلب ءَ، اور چونا بھی میں حال احوال بیاں، ما سوال بھی کنے، مارا کدی جست بھی کنا۔ تو ما ایشانا ہمے بھی، ہمے گو کہ بھئی ہمے آرٹیکل ءِ ذریعہ بھی گو، چونا بھی گشتا۔ ما گو بچار، اے این پی ءِ شما مثالا بزورے، کے پی ءِ توکا، کہ خیبر پختونخوا ءِ توکا اے این پی ختم بوت۔ اے این پی چیوا ختم بوت؟ اودا پی ٹی ایم پرچا آت؟ پی ٹی ایم آت مرچی مضبوط ءِ، قوت ءِ، پی ٹی ایم ءِ، اے این پی نے، اے این پی شو گار بو۔ اے این پی اور پی ٹی ایم چو آت، پی ٹی ایم جو استے منظور پشتین ءِ کسانیں بچکے، آ استے چار مردم ءِ لوڑا یک ریلی ءِ کشی۔ آ ریلی جو استے، آ قدرو طریقہ ءِ یک ریلی ءِ کشی۔ آ جو استے یہ ادا جو استے یک انکاؤنٹرے بھی راؤ انوار کنت، یک پٹھان بچکے کشی اور مزنیں کیسے بھی راؤ انوار ہے، مزنیں مشہور کیسے بھی بھئی۔ آ بچک کشگ بھی، دا پٹھانے بچکے بے گناہ کشگ بھی، انکاؤنٹر بھی۔ تو آئی ءِ سرا بھئی گڑا آہستہ آہستہ واپا آہستہ اودا ڈسپلیس مردمانی جو استے، جو تئی فاٹا ءِ توکا ڈسپلیس بیا آنی، آنا کمپنسیٹ صحیح طریقہ ءَ نہ بھئی۔ تو آئی سرا جو استے تحریک ہلی اور تحریک جو استے اٹریکٹ کا اودے عوام را۔ اور اے این پی چے کہ خاموش اور سائلنٹ بھئی، اور سائلنٹ بنیاد اے این پی مرچی آ جو استے پولیٹیکل ویکیوم پیدا کا، سیاسی خلا پیدا بھی، سیاسی خلا ہمیں زاگ، ہمیں بچک جو استے پورا کا مرچی پی ٹی ایم جو استے مزنیں ایک طاقت ہے اور پی ٹی ایم ایک سیاسی جماعت ہے اور آئی مرچی ایم پی اے، ایم این اے بھی ہستا اور آستے۔ ما ایشانا گو بھائی شما اگر مرچی دا ڈنگانی خلاف، دا منشیات خلاف شما استے مظاہرہ نہ کنے، شمے ہمیں حالت بھئی، شما باندا جو استے ووٹ لوٹگا رہے، شما باندا جو استے پولیٹیکل ویکیوم پیدا کنے، نو ایشانا جو استے یہ سرپد، نو ایشاں بارے کجا نہ کجا حد تک جو استے ایشاں پہ کمے مظاہرہ میں گوادر باڑ سرا، گوادر جو استے معاملاتانی سرا کمے باز استے، لازمی کہ ما ہمیں سمجھا کہ کمے یک راہ حد تک ایشاں کمے اجازت زرتا، ہمیں کتک جو استے کمے شور کنا تاکہ یہ آئینہ گوشاں بھئی میں مینڈیٹ مسئلہ ما بھی باندا مرا مردمانی کرا روگی ہے، مرا ووٹ زورگی ہے، مخلوق کرا روگی ہے۔ تو یہ کمے باز جو استے ہمائنی حد تک، ہمائنی لکیر مطابق جو استیں کمے باز کنگ ءَ آں۔ ہاں، ایشانی من چو گوستگ ات، مراگش ءَ گوشتگ ات اور ایدگہ مئے واجکارانی جندان ہم گوشتگ ات ہمے گپاں کہ فرض کرے شما مطلب دگرانی مسئلہ ءِ سرا اقتدار ءِ بدل کنگ ءِ ہاترا شما مطلب اسلام آباد ءَ شت کرت کنے، درہیں جاگہاں مطلب آل پارٹیز ءِ حوالے ءَ ڈی چوک و فلان چوک ءَ یک جبے۔ اگاں ہمے پارٹی کہ بلوچ قوم پرست انت، نیشنل پارٹی ہیں، عوامی ہیں، یا کہ بی این پی عوامی ہیں، بی این پی مینگل، ہرچی کہ پارٹی ہستاں، اگاں پرچا گڑا اے بلوچ ءِ مسئلہ ءِ سرا آزادی ءِ ما گپاں نہ کہ آ کہ جدائیں تحریک ہما کہ فیڈریشن ءَ مناں، گڑا ہمے پرچا گڑا بلوچ ءِ گوادر ءِ مسئلہ ءِ سرا اسلام آباد ءَ ڈی چوک ءَ چوشیں یک اسٹرائیکے کہ ایز اے بلوچ ہر یکے 200 مردم وہ برت کن، انچو ایشانا وہا یا 400 مردم برت کن۔ اے وڑیں چیزے ہوں نہ گندگاں ایشانی سرا۔ نوں ما ترا یک جستے کناں، ترا مختصراً کہ تئی فرض کن جاور ہمے بہ باں، ہمے جاور کہ انو ہستاں اور پارٹیانی تب ہمے بہ بی کہ انو ہستاں، گڑا تو ایز اے تجزیہ نگار تو چی گوشے کہ آؤکیں 20 سال بعد یا کہ 40 50 سال بعد بلوچ چے حالت ءِ تہا بی؟ بچار، ایشاں بلوچ ءِ سجیں ہستیں دروازگ بند کرتا۔ جب یک پولیٹیکل جو استے تھیوری ہے، آ تھیوری ایشیں کہ جو تو جمہوری جو استیں ہما جدوجہد ءِ راہ ءَ بند کنے، تو جلسہ جلوس ءِ تک اگر مردمے کاں تو آئی سرا بھی پابندی جنے، تو پولیٹیکل پارٹیانی سرا پابندی جنے، تو جو استیں پولیٹیکل ایکٹیویٹیز ءَ نئیل ئے، تو اسٹوڈنٹ آرگنائزیشنانی سرا آیانا بین کنے۔ تو اسٹوڈنٹانی کرا جب ایک ترس ہے، یک ریلی، یک سیمینارے اتک، تو جو استے یک پولیٹیکل پارٹی ءَ را جو استے پابندی جنئے اور ہما پولیٹیکل پارٹی ءَ را تو اجازت دے، جب تر آ تئی کہنا ءِ سرا ہلی، تو آئرا کلے، آئرا یک حد تک، آئرا یک لکیرے دے، بھئی، اکا لکیر تک ترا کنگی، اکا ترا نہ کنگی، آؤ ہمے کنگا آیاں۔ باقی ہیں جو استے ادا پولیٹیکل پارٹیاں، آؤنی سرا تو پابندی جتا، تو اسٹوڈنٹ آرگنائزیشن ہے، آئی سرا تو بلوچ اسٹوڈنٹ آرگنائزیشن پابندی جتا۔ تو جب یہ سجی چیزانی سرا پابندی جنئے، تو یک پولیٹیکل تھیوری ہے کہ جب جمہوری عمل را تو آئی سرا جو استے تو ڈاکہ جنئے، آئی رایا بند کنے، تو آستے آستے ملیٹنسی نیمگا رو۔ تو ما اے سمجھی کہ بلوچستان ءِ مرچی ملیٹنسی یا وائلنس یا تو گوشگ بئی ہر چیز تو نام دے، تو یہ جو استے پالیسی جو استے، ریاستی پالیسی ءِ وجہ چہ جو استے یہ مرچی جو استے یہ صورتحال پیدا بوتا۔ تو جمہوری زبان ءَ سمجھے، نہ سمجھے، تو مظاہرہ نہ سمجھے، تو احتجاج نہ سمجھے، تو بھوک ہڑتال نہ سمجھے، تو گڑا تو سجے راہ ءَ بند کنے، تو گڑا عالم جو استے، ہما جو استے پولیٹیکل تھیوری ہے، تو آ سوسائٹی توکا ملیٹنسی بئی۔ تو یہ جو استے، انچو گوشگ بی ریاست ماس ءِ وجہ، ریاست ماس ءِ گڑا ماس ءِ پیما ٹریٹ بکا نا، ریاست گڑا جو استے ماتو پیما ٹریٹ مکا نا، تو گڑا یہ ماتو بنتا نا، پتو بنتا نا، پسے نہ نا، تو یہ پتو مہ بنی، یہ ماتو مہ بنی، یہ ماس بہ بنی، یہ پس بہ بنی۔ گڑا جو استیں ہما طریقہ کار، ہما جو استیں ہما پیمیں جواب، ہما پیمیں طریقہ کار بی۔ تو یہ صورتحال ہمیشہ پیدا کرتا۔ اور انو بھی انچے کوئی پالیسی ایشانی کرا نیستیں کہ بلوچ ءَ را جو استیں یک انچے پالیسی بھی دیا۔ اور بلوچ ءِ مسئلہ میں سمجھی آئینی ہے اور آئینی ہے اور آئینی جب تک تو آئینی قانون سازی نہ کنے تو اور ایک ماحول پیدا نہ کنے، بلوچ ءِ مسئلہ حل نہ بی۔ تو سجی چیزا سے وفاق داری، گوادر ایون تئی جو سے پورٹ بلائیں تا، جو سے کنٹرول جو سے اسلام آباد ءَ چی کنگے۔ ارے تو کوئٹہ ءَ چہ ارے کنٹرول بکا نا، حکومت تو بلائیں گئے، پارٹی نا تو کٹائیں گئے، 450 ووٹا جو سے مردمانا تو الیکٹ کنائیں گئے، اور آئینا جو سے تو ہمیشہ نا پہ چیف منسٹر بلائیں گئے، کدی اسپیکر بلائیں گئے۔ تو ہمیں یہ کرا ترسے، آ وہ تئی مردم آ، تو آئینی سرا وہ بھروسہ بکا نا، تو چلو دگرا سرا بھروسہ مکا۔ تو انجینئرنگ طریقہ الیکشن کنائیں گئے، تو ہمیشہ نہ بدے کوئٹہ، ایون تو بلوچستان ءَ گوادر ءَ بدے، تو فیڈرل سبجیکٹ مکا، تو ایشی سرا بھی تو تیار نہ۔ گڑا چون مسئلہ حل بی؟ مسئلہ حل نہ بی کدی بھی، شمس جان۔ جی، پدا تو گندگ ءَ کہ یک نیمگے ءَ نہ صرف تئی ہمے کہ جند ءِ فیک نمائندہ اسمبلیاں رہ گئے آں، دومی نیمگ ءَ تو پدا چارے کہ تئی ہما قبائلی حوالے ءَ ہوں تو بچارے کہ درو فیک سرداروں جوڑ کنگ ءَ ایں، فیک نوابوں جوڑ کنگ ءَ ایں نا، میر و معتبر درو وت یک دست دربندی بکن و فیک میر و معتبر ہر حوالے ءَ کنٹرول کنگ ءَ ایں تے۔ نوں اے دریں چیز پچے یک دگہ یک جستے انگت ایش کہ ہنچوش کہ تو کراچی زمین ءَ برگ ءَ ئے، بلوچستان ءِ تہا ہما زمین کہ پچے مارا اگر زمین بوتا پیسو پیرکانا، اودا ڈاکومنٹس نہ بوتا، کاغذ نہ بوتا، انچو نسل در نسل پیرکے بوتا، پدا زاگے بوتا، آتکگاں کوہاں، کوراں، گیاباناں یا ما بنداں، نوں ایشاناں اوں قبضہ کنگا ایں۔ مطلب اودا زمین کہ ہر چیز استاں، پٹھانانی بہ یا بلوچانی، درہینانا مطلب سرکار وتی نام ءَ الاٹ کنگا ایں، انچوش کہ ادا ایش بحریہ ٹاؤن ءَ ملک ریاضی دستا۔ نوں اے انگتاں اے سیاسی پارٹیاں چوشیں حکمت عملی نے۔ نوں آؤکیں سالانی تہا تو چے گوشے، قوم ءِ تب چون بی؟ یا تو یکدم گوں پاکستان ءَ مرج بی نندی، یا تو ہمے وڑ ملیٹنسی وڑ ءَ روت ایں؟ بچار، ما پولیٹیکل پارٹیانی گنا ما ہمیشہ یہ گوشتا کہ بھائی، یہ ہر چیز بلوچ ایشو ہیں، یہ پولیٹیکل ایشو ہیں۔ ٹھیک ہے نا؟ پولیٹیکل پارٹی بایدیں، پولیٹیکل پارٹی وترا گوشاں، تو آ ایسے یہ بلوچانی ایشوآں پولیٹیکلی چست بکناں۔ پولیٹیکلی جو استیں آ قانون، چونکہ پولیٹیکل فورس آں اور یہ مسئلہ ہی حل ہی پولیٹیکلی ہے۔ چونکہ ہمیں رواں اسمبلی توکا ایشانی کا مینڈیٹ استیں ہمیں قانون سازی کناں۔ پارلیمنٹ جو استیں بیسیکلی جو استیں قانون سازی نام ہے اور لیجسلیشن کنگے نام ہے۔ تو اودا یہ ایم پی اے، ایم این اے رواں، سینیٹر رواں، یہ قانون سازی بکناں اور اودا بلوچانی آواز بہ بناں۔ بلوچانی لوڑا مرچی ہما چیلنجز آں، ہما بلوچانی چیلنجز آناں اودا برواں قانون سازی وتی گپا ایر بکناں۔ دگہ جماعتانی جو اپوزیشن جماعتاں، پی ڈی ایم ایں، اودا وتی گپا ایر بکناں، اودا انچیں قانون سازی بکناں تاکہ جو استیں ہما یہ سجے مسئلہ، ہما یہ پولیٹیکل مسئلہ ہیں، پولیٹیکل طریقہ حل بیاں۔ انو تو گوشگے زمینانی مسئلہ ہیں، زمین پلگ بیگ ءَ مردمانی کرا، انو بچار تو یہ جنوبی بلوچستان ءِ پیکج ءِ گپا کنگا آں۔ اور ہمکا جو پروجیکٹ جنوبی بلوچستان ءِ توکا جو سے ڈیم ءِ گپا کنگا آں، روڈانی گپا کنگا آں، تو ہمودا ہمے پروجیکٹ جو یہ بنگا آں، تو یہ جو استے ظاہری طور پر ترا خبر معلوم نہیں کہ یہ پروجیکٹ ظاہری طور پر یہ بیگا بھئی اکا ڈیم بنگا، اکا روڈ بنگا، اکا ادا جو استے انفراسٹرکچر بنگا۔ لیکن تو اگر اشی بیک گراؤنڈ ءَ روے، اگر تو اشی زمین ءِ حوالہ ءَ روے تو چارے تو ادا جو استے، ادا آ زمین جو استے دگہ پرپز ءِ واسطہ زورگ بوتا۔ آ زمین جو استے آئندہ ان فیوچر آ تو گندے، آ زمین جو استے مخلوق ءِ نہ، آ زمین دگہ مقاصدانی واسطہ استعمال بی۔ تو یہ پولیٹیکل پارٹیاں نہ لوٹی کہ آ سرپداں، آ اقتدارانی توکا آں بھی، آ آنی رابطہانی توکا آں، آئینا خبریں بھی یہ جو استے، یہ پروجیکٹ، یہ منصوبہ جو استے، مرچی جو استے پیکج نام دیگ بیگا ہے، یہ آیا عام مخلوق را رسی یا مخلوق واسطہ یہ ڈیم بنگا ہے، آیا یہ نوکیں آؤکیں جو استے پروجیکٹانی واسطہ جو استے بیگا ہے۔ انو من ترا یک مثالے دیگا کہ برج عزیز ڈیم ہے۔ برج عزیز ڈیم جو استے یک استے نوشکی ادا جو ادا افغانستان چے یہ کہتے ہیں ادا کوئٹہ چے در کے یہ علاقہ ہے برج عزیز، یہ پشین واپا یہ رو چو افغانستان رو واپا کہ یہ نوشکی وغیرہ توکا واپا پتری۔ یہ استے ایک کور ہے، ندی ہے، بارانی ندی ہے۔ یہ برج عزیز ہے، ادا کوئٹہ ءِ کرا جو استے ایک ڈیم بلائن گیا۔ آ بظاہر جو استے گوشگا ہیں کہ میں کوئٹہ را آپا دیں۔ بھائی کوئٹہ ءَ آپا دے، کوئٹہ ءِ کجام آبادی ءَ تو آپا دے گئے؟ کوئٹہ ءَ ہمودا ایک نوکیں آبادی بلائنگ لوٹ گئے یہ۔ آ آبادی ءَ جو استے ہاؤسنگ اسکیم ہے، آ سجنا نہ خبرے ہاؤسنگ اسکیم جو استے نوکیں آبادکاری بھئی آ کئے بلائنگ ہاؤسنگ اسکیم را اور جو استے کئی واسطہ بلائنگ بیگا یہ ڈیم۔ بظاہر انچو ظاہر انچو یہ جنوبی بلوچستان توکا بھی ہمودا ڈیم، ہمودا یہ جو یہ انفراسٹرکچر بن گیا، یہ لیکن مرچی باندا پوشی پرمپوش یہ وت ظاہر بھی کہ یہ جو سے کئی واسطہ ہستیں یہ ڈیم بنتا، کئی واسطہ یہ روڈ بنتا۔ منتوار واجہ عدیل صاحب کہ شما آہتی مرچی مئے دیوان ءَ مئے چاروک ءُ گوشداروکاں سرپدی داتاں۔ شرفمنداں، انچو کہ شما اشکنگ ءَ اتت، چارگ ءَ اتت، واجہ گوشگ ءَ کہ مئے یک گپے و آئی گیشینگ ءَ کہ مئے ہما پارٹی کہ قوم پرست پارٹی آں یا کہ قوم دوستاں اسمبلیانی تہا آں، گڑا آیانا چشیں پلاننگے یا روڈ میپے بہ بی کہ آ وتی آؤکیں وہد ءَ بلوچ ءَ را گوں وہد ءَ چوں ہمدپ کناں اور آئی ءَ را 20 سال ءَ بعد یا 50 سال ءَ بعد آئی ءَ را ما کجا گندگ لوٹاں۔ گڑا ہما پارٹی اور ہما طاقت ہما وہداں کامیاب بوت کرت کناں کہ آ اول سراں وتی جند ءَ پجا کاریت کہ من چنچو کار کرت کناں یا کہ منی ہما طاقت اور انرجی چی ایں، اور دومی وتی ہما وشنیت کہ دشمن ءِ دیما ایں، آئی پجارگ ضروری ایں کہ آ چہ قسم ءَ، آئی منصوبہ چی آں، آئی سازش اور پندل چی آں۔ اے دوئیں چیز باید ایں، اے دوئیں زانگ باید ایں درہائیں پارٹی یک علمی سطح ءَ یا قومی سطح ءَ وتی ہما ذاتی رنجش اور مفادات اور ووٹانی کہ ہستاں، ایشاں چہ برزتر بسوچاں اور بلوچ ءِ قومی جیڑہانی سرا یک برے پدا ما دزبندی کناں کہ دراہیں پارٹی باید یک بہ باں اور وتی ہمے پاکستان ءِ تہ ءَ نشتگیں پارٹی کہ پاکستان ءَ مناں، قانونی صورت ءَ یک شریں پیمانہ ءِ وڑا بلوچ ءِ جیڑہ ءَ برزا بہ براں تانکہ بلوچ چہ وتی اے مصیبت و عذابیاں چہ در بیتیں۔ منتواراں۔